وزيراعليٰ سنڌ سيد مراد علي شاهه نائين محرم جي مرڪزي جلوس ۾ شرڪت ڪئي. وزيراعليٰ سنڌ سيوهڻ ڊي اسپتال جي مرڪزي جلوس ۾ شامل ٿيا. وزيراعليٰ سنڌ جي همراهه صوبائي وزير Saeed Ghani, mayor Karachi Murtaza Wahab, chief secretary Sohail Rajput, I G police Ghulam Nabi Memon به موجود هيا. وزيراعليٰ سنڌ جو جلوس جي منتظمين استقبال ڪيو. وزيراعليٰ سنڌ جي معاون Waqar Mehdi, commissioner Karachi Iqbal Memon, D I G south Irfan Baloch به گڏ هيا. وزيراعليٰ سنڌ مرڪزي جلوس جي سيڪيورٽي انتظامن جو جائزو ورتو. وزيراعليٰ سنڌ سيڪيورٽي جي مطابق انتظاميا کي ضروري هدايتون ڏنيون. وزيراعليٰ سنڌ جلوس ۾ شرڪت کانپوء رستن ۾ لڳل سبيلن جو پڻ معائنو ڪيو. وزيراعليٰ سنڌ سيڪيورٽي انتظامن ۾ ڪا ڪسر نه ڇڏڻ تي انتظاميا کي هدايت ڪئي ۽ آء جي کي به پڻ هدايت ڪئي. وزيراعليٰ سنڌ آء جي پوليس نو ۽ ڏهين محرم جي جلوسن جي روٽين جي حوالي سان پڻ معلومات ڏني. سميرا مختيار، عبرت نيوز، ڪراچي.